وݙی وݙی خوشی تھئی ہے جو ساݙے دل کوں اتنی ہی خوشی پہنچی ہے۔ جیڑھا اڳے ساݙا دیرے غازی خان کم تھیندا ہئی، اڄ ساݙا تونسے کم تھیسی۔ تے سارے بھراویں کوں، خاص کر خواجہ شیراز محمود صاحب کوں میں welcome کرینداں دل دے نال، جو اوں مکمل کم کرݨ دے باوجود وی تونسے کوں اڳوں تے کیتے سی۔ تے عثمان بزدار وی ساݙا اے ہے، جگر ہے، دوست ہے، لیکن شرط اے ہے، اوں غریب دا کم نہیں۔ او شودا بس ایں ماحول وچ آیا کݙاہیں نہیں، آیا وی ہے تے لیکن انہاں کولوں وس دا روک نہیں غریب دا۔ نہ تاں او اپݨے علاقے دے وچ ٻہوں وݙیاں وݙیاں سہولتاں ݙے ڳئے۔ تے اوندا وی اے رقبہ جیڑھا ہے، سامݨے والا ݙیہدے پئے ہو، ایݙو ݙیہدے پئے ہو، اے رقبہ اوندا ہے۔ او ملنگ بندہ ہے یار، اوکوں سچا آکھ سڳدے ہیں۔ تے لیکن خواجہ شیراز صاحب دیاں ٻہوں وݙیاں وݙیاں مہربانیاں سئیں۔ اڳے اتھاں لوک ہوندے ہن، سیلاب دی وجہ کولوں لوک شودے چھوڑ کے لڳ ڳئے ہن۔ ہر کوئی اٹھی ڳئے، جیویں آہدے ہن ٻنی تے سکھ سالی آ ڳئی ایں سال۔ ہر کوئی انہیں تے ویندے جن تے وسیل ہوئے سب چیز دا۔ تے اللہ پاک خیر کرے۔ اے سئیں ساݙا بھرا ہے، ایندا ٻہوں وݙا کاروبار ہے، اے ٻہوں بوری جوانی جو ہی نے۔ اے گھاہ ہے، ݙیہدے پئے ہو۔ ٹھیک ہے، اے گھاہ ہے، ٻہوں زیادہ ہی گھاہ ہے، ولا اے گھاہ وکاؤ ہے۔ اتھاں گھاہ دی کنال ہے 30,000 روپے۔ السلام علیکم ملکہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ توں سیٹ ہے، خیر خیریت ہے؟ محمد عاقب عرف کالو۔ تے اڄ ویڈیو اپلوڈ کریندے پئے ہیں۔ صبح صبح اڄ اٹھے ہیں، اللہ دے حکم نال اڄ خیریت ہئی، خیریت کھادی سے، خیریت توں بعد اڄ ڈیکھ بور تے ویندے پئے، پاݨی شاݨی لینے، پاݨی شاݨی لا کے اڳوں توں ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں، ݙکھیندے پئے ہیں پاݨی شاݨی۔ ویڈیو سٹارٹ کرنا۔ ویڈیو ݙیکھݨ کے پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، گھنٹی کے نشان سے دبیسو۔ بور دا ماحول ݙکھیندے پئے ہیں۔ کݨکاں، بہت ساریاں کݨکاں ہن، بہت ساریاں ہنڈیاں پئن، نہر کونی، لوک سارے، بہت سارے لوک پریشان ہن، اساں آپ وی پریشان ہیں، پریشانیاں ہن، بس کھادی ونڄن، کیونکہ کئی کئی لوکاں بور لوا گھدن، کماند ݙیکھ کھڑن تے ایݙے فصل پاݨی ݙیکھ بھر پئے تھیا، آباد اکا تھئے کونی، ایݙے فصل آباد تھیا پئے، کوئی تھئے، کوئی کونی تھئے، بس ایں وجہ توں مجبور ہیسے۔ ݙیکھو سئیں، اڄ دا ماحول دا ولاگ دا مقصد اے ہے جو ساݙے جݙݨ دی سیلاب آئن، صرف پنجاب دے وچ ٻہوں ہی زیادہ سیلاب آئے۔ سیلاب دے ہووݨ دے باوجود وی اے جئیں آباد ہووݨ والا ایویں دے جیویں توں 20 سال جو غیر آباد ہوون۔ جتھاں بور ہن، الحمدللہ شکر ہے، اتھاں کجھ نہ کجھ ساول ہے پئی نہر دے اتے۔ جتھاں بور کونی میرا بھرا، ایویں لڳدے جو بور نہر کھاوݨ آندی ہے۔ اڳے آہدے ہن جو ٻنی تے سکھ سالی آ ڳئی، ایں سال جیڑھا پورے پاکستان ہی سکھ سالی ہے۔ مہنگائی دا حالات آپ ݙیہدے پئے ہو، اتوں مہنگائی ٻہوں ساری ہے، حد کول زیادہ ہے، جو غریب عوام چکرے۔ اوندے نال نال ہک ٻئی نویں خوشخبری تہاکوں ݙسیندے ویسوں جو ساݙا جیڑھا ہے، اڳیں جیڑھا تحصیل تونسہ ہئی، او انشاءاللہ ضلع بݨ ڳئے۔ ضلع دے بݨݨ دے باوجود وی اڄ نوٹیفکیشن بالکل جاری تھی ڳئے، نیٹ دے اتے ݙکھائی پئن جو اے کݨکاں ہن، گھاہ ہے بور دا۔ اے ہݨ جیڑھا وی بندہ پاݨی لیندے یا کوئی کم کریندے، سوچ سمجھ کے لوک کریندے۔ اڳے ہک ٻئی تہاکوں ڳالھ ݙساں جو اڳے جیڑھے ڄٹ ہن نا، ڄٹ او پاݨی جو لیندے ہن نا، پاݨی چھوڑ کے گھر ونڄ ٻہندے ہن۔ بس پاݨی ودا رہسی، فری فنڈ والا پاݨی ہے، کوئی پچھ ڳچھ ہے کونا۔ جیڑھا اڄ کل پاݨی ہے نا، ڄٹ کاہی نال چا کے ٹکی تے ٻیٹھے تھیا، متاں کرے روݨ ہی نہیں پوݨ ݙیندا۔ اڳے اللہ دا بندہ ݙو ݙو ترے ترے ݙیہاڑاں پاݨی کھڑ ویندا ہے، بیجا ناسے مریندے، اساں تے خیر ہے۔ اڄ کل جیڑھا نا ٻہوں ہی پاݨی دی قلت تھی ڳئی ہے، بس ہر بندہ پاݨی کولوں اے ہے، ٻہوں زمیناں شودیاں بھر پئن تھیاں۔ اڄݨ تک وی اللہ پاک ݙیکھ خیر کرے جو وزیر اعظم دا بقول ہن، او آہدے جو پنجاب دی جیڑھی اے ہے نا نہر بالکل سیل تھی ڳئی ہے۔ سٹے تھی ڳئی، اوندا مقصد ہے نہیں چالو تھی سڳدی۔ بس ایہ بور ہی اللہ خیر کرے۔ بور جیڑھا پاݨی چھوڑیندے ویندن، ہیٹھ تے تھیندے ویندن، واٹر لیول باڈی جھکی تھیندی ویندی ہے۔ اللہ خیر کرے۔ اے سئیں کݨک ہے ساری اپݨی۔ ݙیہدے پیو۔ بھئی اے 3 کماں رقبہ ہے میرے بھرا۔ تہاکوں بور دا اے اڄ ماحول ݙکھیندے، ساکوں اڄ چھٹی آئی دکان تے، اساں کہ چلو بھراویں کوں بور دا ماحول ہی ݙکھاؤں چا سارا نظام۔ بس جیں وی ساݙی ویڈیو کوں ݙیکھݨے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨے، جو تاکہ پتہ لڳے ساݙے دوست نال محبت کرݨے پن۔ اے بور آ ڳئے سئیں، تہاکوں بور ݙکھیندے پئے ہیں۔